اڙي ڪرشنا، تو منهنجي نالي تي چئين ته ايڏو وڏو معتبر آهي، اها تنهنجي مجال آهي؟ اي نه ببل، منهنجي ٻاگهي جي اها مجال جو توهان جي شان ۾ گستاخي ڪندو هجان. اي ضرور اهو چڪر ڪنهن ٻئي جو لڳي، شور لڳي. ڪوڙو، ڪوڙي جو پٽ، ڪوڙ ٿو هڻي، ڪوڙ ٿو هڻي، نسورو ڪوڙ ٿو هڻي. بابا توهان جي خلاف جيڪو باگڙي ڳالهائي پيو نه، بابا مون کان برداشت ڪونه ٿيو، مان به چڙي پيو اٿان. تو خبر آهي ڇا ڪيم؟ پوليس کي چئي مون کي ٻڌرائي، مون کي پاتر هڻائي. هڻوس هاڻي پاتر، پلاند وٺوس هن کان. اي ڪوڙ ٿو هڻي. اي منهنجي ڀيڻ شبنم کي روزانو ان کي چڪر ڏي، دروازن کان ڏسي، خوار خراب ڪري، پوء مون هن کي ڪٽ ڏيارائي، اهڙي ڪٽ ڏيارائي، واقعي مون هن کي ٻانهون به ڀڃرايون، ٽنگون به ڀڃرايون، جو ڪارو مرڳو نه ڪيو. ڪوڙ، ڪوڙ، دهليء جو ٺڳ اٿو، پري نمبر جو ٺڳ اٿو. هاڻي هي ٻوٿ ڏسو، هاڻي هن جي ڀيڻ بابا ڪهڙي سهڻي هوندي، ڪهڙي ملوڪ هوندي، جو مان هن تي عاشق ٿيندس. هن جو ٻوٿ ڏسو، ائين ٿو لڳي جيئن ڏهيء ۾ مکيون ڦاسي پيون آهن. اي عاشق نه هجي، ڳالهاء خيال سان، ڏنڊو اهڙو ٻوٿ ۾ ٺوڪيندم جو ياد ڪندين. توهان جي سامهون اهڙو پتو ڳالهائي توهان چپ ڪري ويٺا آهيو ڇو؟ اڙي رهين به اسان جي ڳوٺ ۾، وري معتبرائي به اسان جي ڳوٺ وارن تي ٿو هلائين. هاڻي توهان سوچيو ته توهان جي پر پٽ ڇا ڳالهايو هوندائين. ها گلڻ، عاشق صحيح ٿو چئي. هي هتي توهان جي اڳيان ايترو ٿو ڳالهائي، ٻاهر ته وڏيون ڦڙڪيون هڻندو هوندو. اڙي باگڙي، ڪٿان آ تنهنجي آڪڙ. ڪڍ اندر جي باهه. لهي راڪ وڏيرو ڪير چڱو مس ڪير باگڙي باگڙي جا پٽ. اي خدا جي خوف کان ڊڄو. غريب ماڻهو باگڙي پنڻ وارا اسان کي رنوٽن تي عشق به ڪيو ۽ ننڊا به هڻو خدا جو ڪو موت نه پوي. اڙي خبر ڪرشنا، اڄ ته هولي ڪانهي، اٺ کي رنگين کڻ بڻايو اٿئي. ها ڪرشنا، اڄ ديوالي آ، هولي ٿورئي آ. اي توهان کي هولي ديوالي جي لڳي، اي منهنجي جسم ۾ ڏاڍو سور لڳي. ڪير ويو ري ڪرشنا توسان، مونکي به ٻڌاء ڪن ۾ اهڙا چڪر آڻي باقاعدي گيگو ڳاڙيندو وتندي. اي اهو وڏيرو ڪلهڻ ٻيو ڪير، خدا جي ڪا مار پويس. اري نه سپنم ڄمي آ، نه مون کي لٺون ملن ها. ڇو توکي گلان خان ماريو آ؟ اڙي نياسڪ جي چوڻ تي الائي ڪهڙيون پٽيون پڙهايون اٿس، ڪوڙا سوڙا ڳالهه ٻڌائي مون کي مارايو آ. پوء تو عشق کي ڪجهه نه چيو؟ اڙي گلڻ مون تي ائين ڏمرجي نه ويو هجي، جيئن ٻلو ڪوئي تي ڏمرجي. ڏس عشق به تنهنجي ڀيڻ سان ڪري. وري پادر به توکي هڻايان اٿئي. عاشق پادر نه کائيندا ته باقي انهن کي ڪو هار پوندا. اڙي ڪرشنا تون به ڪجهه پنهنجي ڀيڻ کي ها ها ڪر، سرخيون ۽ ڪجل هڻي ۽ گهٽين ۾ تجلا ٻڌي ڏي، پوء عاشقن جو ڪهڙو ڏوهه آ؟ اڙي ها مون کي ڏنڊ هنيا اٿئي جو مان ويهي به نٿو سگهان. خبر ڇو اونڌو ڪري ماريو اٿئي ڇا؟ اونڌو ڪري ماري يا سنئون ڪري ماري يا ليٽائي يا ڦيٽائي، آه اهڙو مون کي ڏنڊا هڻائن پر عاشق کي مان نه ڇڏيندس، گلڻ کي. مان به انهن کي اهڙا پاتر ٺوڪيندس جو ڳوٺ ڏسندو. يار پپن، ڪرشن کي عاشق گلڻ جي هٿان ڏاڍا مارايو آهي. هن کي پاڻ به گلڻ ماريو آهي پر عاشق به هن کي ڏاڍا ڏنڊايا. ها پوء ڪرشن به عاشق کي پوليس جي هٿان مارايو. ان جي اهڙي حالت ڪرايائين جو هن جي جسم تي ڪپڙا گهٽ ۽ پٽيون گهڻيون چنبڙيل هيون. ها پوء هن جي ڀيڻ تي عاشق ٿيندو ته هن کي ڇڏيندو؟ ڀاڳڻي کي به ڪڏهن ڪڏهن غيرت اچي ويندي آهي. عاشق جو ڪهڙو ڏوهه آهي؟ ڇوري ٻه ٽي چڪر ميڪ اپ ڪري گهٽين ۾ پئي چڪر ڏيندي ته پوء عاشق جو ڏوهه آهي؟ رياض، عشق ڪرڻ ڪو ڏوهه ناهي پر عاشق کي جي شبنم پسند اچي وئي نه ته. ته ڪجهه ڏوهه شبنم جو به هوندو. ٻه ٽي چڪر مون ڏٺو آ چوريء کي ميڪ اپ ڪندي گهٽين ۾ پئي گول سول ڦرندي آ. يار ڳالهه ته ٻڌ، ائين نه لالڙيون ۽ ميڪ اپ ڪري پئي گهمندي ته عشق جهڙا کوڙ هن جي حسن جي سمنڊ ۾ پيا ترندا. مون کي به ڏسي ۽ پوز پئي هڻي پر مان چيومانس بابا ڀڄ ڀڄ. يار رياض اچو هاڻي هلون هلي ڪرشنا کان حوال پڇون. اهي تون هتي نئون فقير آيو هجين. اهي ڳوٺ منهنجو نه هجي. اهي هن ڳوٺ ۾ صرف مان پنندو هجان. اڙي اسان به چئون ته وڃي ٿو ڪرشنو غريب ٿيندو مون وانگر. هاڻي خبر پئي ته ڪرشني کان اڳ سڄو شهر تون پني وڃين ٿو. هل پٽ جلدي ڪر اسان ٽيڪس ڪڍ گهڻو ڪم آ اٿئي. چريا ٿي ويا آهيو يا؟ مان توهان کي فقير ٿو لڳان؟ مان هن ڳوٺ ۾ نئون آيو آهيان ۽ رئيس گلڻ خان جو مهمان آهيان. اهي اسان کي ڪهڙي خبر تون مهمان هجين. اڄ ڪلهه فقيرن جا نوان انداز نڪري پيا آهن. ڳوٺن ۽ شهرن ۾ وچ ۾ ماڻهن کي بيوقوف بنائين. ادا ماڻهن کي چوندا هجن سيوهڻ تي ويا هجون اسان جو ٻچو نڪري ويو هجي. انهن نڀاڳن فقيرن جي ڪري جنهن کي به نه چئون اسين پوء سڀ ڪو چوي معاف ڪر معاف ڪر معاف ڪر. نه نه مان اهو فقير ناهيان، مان پاڻ زميندار آهيان، توهان جهڙي نمونن کي مان نوڪر به ڪري نه رکان، توهان مون کي فقير ٿا چئو؟ ها سائين اسان نمونا آهيون، تون ته رجني ڪانت وانگر سهڻو آهين. غربت، رجني ڪانت کان سهڻو ڪٿي آ، هو ته ڪارو آ ڪوئلو. تڏهن ته رجني ڪانت چيومانس، باقي هن جي منهن تي ڪهڙو شاهرخ خان جو نالو ٺهندو. اڙي هاڻي بس ڪيو، مون کي هاڻي اهو ٻڌايو ته رئيس گلڻ خان جي حويلي ڪاٿي آ؟ هن کي حويلي ڪٿي هجي، ايڪ ڦٽل اوطاق هجي. وڃ جٿي ڌوڙ توکي ٻوٿ ۾ لڳي نه، سمجهي اها گلڻ جي اوطاق هجي. اي غربت، اي سڀاڳا، واندي ماڻهو مان پنهنجو ٽيم جا ڪرون، هلو ته هلون پنڻ. نڀاڳا ڪنهن جاء جا، هنن جو به هاڻي ٽيم ٿو ويسٽ ٿئي. سنگت ڪير آهي هي؟ صفا حور پري ٿي لڳي. هيء ته صفا ماڊرن پئي لڳي. مون کي پسند اچي وئي آ. مان ٿو وڃي پيار جو اظهار ڪيانس. شايد پيار جو اظهار ڀلي ڪريس پر 10 15 فوٽ پوئتي. ڇو ته ماڊرن ڇوڪرين کي وڏي کڙي وارا سينڊل هوندا اٿئي. باقي ته اڳتي سمجهي ويو هوندي. اچو اچو هلي ٿا پڇونس ڪير آ ڪاٿان جي آ ڪنهن جي انتظار ۾ بيٺي آ. ادي منهنجي ڀيڻ منهنجي پوپري حور پري ڪنهن جي انتظار ۾ بيٺي آهين؟ ڇا ٿو چئين بنٽي مهانڊرا؟ اهو هن جو مطلب ته توهان ڪير آهيو؟ منهنجو نالو ماريا آهي. مان انجوز ۾ ڪم ڪندي آهيان. هتي وزٽ ڪرڻ آئي آهيان. پوء ڀلا منهنجي باري ۾ ڇا خيال آ؟ ڇا جو؟ شاديء جو؟ نه نه وزٽ جو. توهان مون کي وزٽ ڪري ڇڏيو، توهان کي مون جهڙي سڄي ڳوٺ ۾ بنجر زمين نه ملندي. مون کي توهان جهڙن بيوقوفن جي ضرورت ناهي. توهان هنن بيوقوفن جي چوڻ تي نه لڳو. مان هن ڳوٺ جي ڪنڊ ڪڙڇ سڃاڻان ٿو. مان ٿو توهان کي سڄو ڳوٺ گهمايان. مان هن ڳوٺ کي چڱي طرح ڄاڻان ٿي. هاڻي هلو هتون، پير ڊرايو. اڙي ڪانء ڪٿي آ نانگ انڌو آهين ڇا؟ اڙي انڌو مان نه توهان انڌا ٿي ويا آهيو ڏسو ڏسو سامهون نانگ آهن. واقعي نانگ آهي. اڙي ڪانء واقعي نانگ آهي يار ڍو ٿي وياسين هن نانگ کان. يار هي ته وڏو نانگ آهي اسان سڀني کي کائي ڇڏيندو. اڙي ڪانء هوشياري ڪر تي سڀني کي نه کائي وجهي تون آهين پچڪڙو اسان ته ڀڄي جان ڇڏايون توکي نانگ پڄي پوندو. اسان تو وانگر ٺوٺا فقير آهيون.